سبحان الله الله الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله جیسے نعرے کی آپ آواز نکالتے ہیں ایسے درود شریف پڑھیں سب چیزیں بدل گئیں اب یہ انداز بھی بدلیں اچھا پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سعد پہ لاکھوں سلام پہلے سجدے پہ روز ازل سے درود یادگاری امت پہ لاکھوں سلام جن کے جلوے سے مرجھائی کلیاں کھلیں اس گل پاک منبت پہ لاکھوں سلام اندھے شیشے جلا جھل دمکنے لگے جلوہ ریزی دعوت پہ لاکھوں سلام مسلمہ قذاب کو کسی نے کہا کہ جس نبی کا تو مقابلہ کرنا چاہتا ہے وہ تو کنواں کڑوا ہو تو لعاب دان تھوک مبارک پھینکتے ہیں تو وہ تو میٹھا ہو جاتا ہے
وہ ذلیل کمینہ اس نے کہا یہ کام تو میں بھی کر لیتا ہوں. انہیں کہا کنواں میں دسو. انہیں تھک سٹی تے وہ پہلے نال بھی پانی زیادہ کڑوا ہو. انہیں کہا جس کنویں میں پانی نہ ہوئے تے وہ لعابے دان پاندے تے وہ کنویں دا پانی جڑا وہ نہر بن جانا چشمے بن جانا. وہ ایک کنویں میں تھوڑا جا پانی سی انہیں کہا میں بھی لے چلو. انہیں تھک سٹی وہ پہلا بھی غرق ہو گیا پانی. وہ میں شیر اگے پڑھن لگا. انہیں کہا جس نبی دا تو مقابلہ کرنا ہے انہیں کول صحابہ بچے لے جاندے تے انہیں سرا تے ہاتھ پھیرنے برکت واسطے. انہیں کہا میرے کو بچے لے آؤ. انہیں اپنا پلیت ہاتھ ایک بچے دے سر تے رکھیا اور بچہ گنجا ہی ہو گیا. نہیں تسی دوسری طرف بات لے جا رہے. میں وہ گل توجہ. انہیں کہا بھائی جس بندے دی اکھاں خراب ہون او محبوب خدا اکھاں وچ اپنا لعاب دان پاندے تو دی اکھاں ٹھیک ہو جاندیاں. ایک بڈھی دی شامت آئی انہوں بڈھے نو نپ کے لے گئے. انہیں کہا دی ایک اکھ خراب ہے. انہیں جدو اپنی پلیت تھک پائی تو دی دوسری اکھ بھی چلی گئی. جن سے کھاری کوئیں شیرائے جام بنے جن سے کھاری کوئیں شیرائے جام بنے. حضرت جابر بن عبداللہ کو سانو کہتے ہیں مبالغہ کر دے ہو. جابر بن عبداللہ کو پوچھے گیا میدان حدیبیہ انگلیاں ہیں فیض پر ٹوٹے ہیں پیاسے جھوم کر ندیاں پنجاب رحمت کی ہیں جاری واہ واہ. انہوں نے کہا جی وہ نبی علیہ السلام دی مبارک انگلیاں جو جڑے چشمے جاری ہوئے تسی کتنے بندے سی. آپ نے فرمایا ایسی تو اسی 1400 لیکن سن کن کھول کے جے لکھ بھی ہوندے تے پانی پورا ہو جانا سی. کہتے جی یہ مبالغہ کرتے ہیں. میں کہا چلیا تینوں کی پتا ہے تینوں کی پتا ہے تیرے در کا درباں ہے جبریل اعظم تیرا مدح خان ہر نبی و ولی ہے اے بے تاب جس کے لیے عرش اعظم یسرہ رویلا مکان کی گلی ہے نہ کیوں کر کہوں یا حبیبی اغسلی اسی نام سے ہر مصیبت ٹلی ہے اور صبا ہے مجھے سرسرے دشت طیبہ اسی سے کلی میرے دل کی کھلی ہے. اے علامہ ساجد مدنی صاحب نے سارے تسی مل کے کسے پلیت دی پلیتی وال تسی کان بھی نہیں دھرے. ہر پریشان نہ ہویا کرو. غازی تنویر میں نے جڑا لکھیا نا ایک نظم ادھے وچوں نے بڑا کمال دا شعر لکھیا. انہوں نے کہا یہی تو امتحان ہے تنویر کہ کس نے کس کو خوش کرنا. یا رسول اللہ لبیک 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 زور لاؤ زور لاؤ رسول اللہ لبیک زور لاؤ لبیک یا رسول اللہ لبیک او پیچھے پڑے سارے سارے زور لاؤ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک توجہ. دیکھو میرا 24 گھنٹے یہی کام ہے. میرے ہاتھ سے کوئی نہیں تھک ایتھے چک کے نہ لبیک دا نعرہ لاؤ ول کر کے یہی تو امتحان ہے تنویر کس نے کس کو خوش کرنا. بس اس شعر کا مطلب سمجھ جاؤ. زیادہ آسانو کسی دی نا لین دی لوڑ بھی نہیں. ادھر سے جب ذلت ان پر مسلط ہو گئی تو آپ رسول اللہ کی دین کی بات کریں آپ حضور کی ختم نبوت کی بات کریں کس نے کس کو خوش کرنا. کتنی عجیب بات ہے.
آپ حضور کی عزت پر بات کر کے کس کو خوش کرتے ہیں؟ اللہ اور اس کے رسول کو خوش کرتے ہیں. آپ ختم نبوت پر بات کر کے کس کو خوش کرتے ہیں؟ اللہ اور اس کے رسول کو خوش کرتے ہیں. آپ کہتے ہیں آیا آیا دین آیا، کس کو خوش کرتے ہیں؟ اللہ اور اس کے رسول کو خوش کرتے ہیں. آپ کہتے ہیں بس جی بس تاج دار ختم نبوت، آپ کس کو خوش کرتے ہیں؟ اللہ اور اس کے رسول کو. بس لوگ جس کو مرضی خوش کرتے رہے، آپ اور ہمیں کیا پریشانی ہے؟ اکھ بند ہونے تو بعد پتہ لگ جانا ہے. چشتی صاحب شعر پڑھ دیں، قدر یوسف دا معلوم ہویا عالم لہار، قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیا نو، تے قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ پیا. لبے یا رسول اللہ لبے، لبے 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 لبے یا رسول اللہ لبے. توجہ توجہ، اتنی محنت آپ نے بھی کی، وہاں سینکڑوں گاڑیاں آ رہی تھیں اور ہر نوجوان اپنی گاڑی سے ہاتھ نکال کر، ڈرائیور بھی ایسے ایسے لبیک کہہ رہے تھے، موٹر سائیکل والے بھی ایک ہاتھ سے دوسرے ہاتھ کہہ رہے لبیک. دل تے ہاتھ رکھ، تبدیلی آئی کہ نہ آئی؟ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک. توجہ، اتنی محنت لاکھوں روپے آپ نے لگائے، تو مقصد کیا ہے؟ تمنا ہے فرما یہ روز معاشر، تمنا ہے فرما یہ روز معاشر، یہ تیری رہائی کی چٹھی ملی ہے. یا رسول اللہ یا رسول اللہ سے خروج نذاب ویسو، میرے آقا کہتے خود فخر کیتا، عہد کر کے حضور نے فخر کیتا کہ مجھے اللہ نے کیا مقام عطا فرمایا. انا دا مانا میں جی، حضور نے فرمایا میں کون ہوں، میری امت اس کو کھول کر کان سنے. مولوی ملوانے تے نہ جائے، میرے جائے ان پڑھ مولوی دو لفظ پڑھ کے تے حضور دے بارے گال کرے کوئی، نہ نہ نہ، حضور کی امت کو حضور کے پیشاب مبارک کی حقیقت کبھی پتہ نہیں. اللہ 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 اللہ، بس اور کہا آپ کسی نے بات کرنے میں. کیف یدرک فی الدنیا حقیقت ہو قوم نیام تسلو عنہ بالحلومی، یہ نعت کا شعر حضور نے خود سنا امام بوسیری سے، فرمایا حقیقت محمدیہ کو وہ قوم کیسے پا سکتی ہے جو ابھی نیند سے بھی بیدار نہیں ہوئی. اللہ قیامت، ہاں جی حضور نے سن کے تے چادر دیتی، جو قوم ابھی نیند میں پڑی ہوئی ہے اس کو کیا پتا ہے حضور کا مقام اور مرتبہ کیا ہے. اگر قوم قیامت تک کسی نے جاگنا ہوتا نا، دو قوم کو ملا کے تم سی کی سمجھتے ہو، انگریز جاگے ہوئے ٹرین بنا دیتی، اگر اس کے اندر کوئی بات ہوتی تو میرے آقا نے روک دینا تھا بوسیری اس شعر کو بدلو، دنیا میں بڑی ترقیاں ہوں گی، جہاز اڑیں گے، یہ ہوگا، ٹرینیں چلے گی 500 کلومیٹر کی رفتار سے. میرے آقا کی خاموشی اس بات کی دلیل ہے، جو مرضی ہو جائے، جب صدیق میری حقیقت کو نہ پہچان سکے تو کفر کے کارندے مجھے کیا پہچانیں گے. اللہ اللہ اللہ، اس واسطے کدی بھی سانو کوئی پریشانی نہیں ہوئی. ہاں جی، انہیں دسنا ہے سانو، انہیں چوراں نے تے چوراں دے یاراں نے دسنا ہے کہ ختم نبوت کا مسئلہ کیا ہے. مسئلہ ہے ختم نبوت پوچھنا ہے تو صدیق اکبر سے پوچھو. بس اس سے برکت نہ، آج کی تاریخ ہے؟ نہیں نہیں یار، دوسری دسو، چاندی کی ہے وے، لو جی 18 تاریخ. اس سے مناسبت نہ، صدیق اکبر دا خطبہ سنو. سبحان اللہ، آپ نے نہیں فرمایا کہ میں موٹر وے بنوا دیاں گا، میں تواڈے کھمے لوا دیاں گا. جس قوم نو اجے کھمے تو باہر نہیں نکلی، انہوں کی پتا ہے مسئلہ ہے ختم نبوت کے لیے ہم فیض آباد کیوں گئے. ہاں جی بس کرو، بڑی ہو گئی، کھمے دی جان چھوڑو، کھمے قبر اچ نہیں پوچھا جانا تیرے پنڈ بجلی آئی سی کہ نہیں سی آئی، تیرے پنڈ جڑا سڑک پکی سی کہ نہیں، تیرے پنڈ دا جناب ایم این اے تے ایم پی اے کون سی، چیئرمین کون سی اور کونسلر کون سی،
تیرے پیو دی عمر 50 سال ہوئی یا 2 سال ہوئی تو پیدا ہویا تے مر گیا، اے نہیں پوچھے جانا پتر دا ویاہ کر کے آیا دوترے پوترے ویکھے نو کہ نہیں، جناب اتھوں پنڈو چھڑ کے تے گجرات کسی سٹی وچ اچھا جا مکان بنایا ہی کہ نہیں، اے نہیں سوال ہونا، سوال اے ہونا ما کنت تقول فی حاضر رجل، اے دس اس محبوب نال کی کر کے آیا، اتنی گل ضرور کر کے جانا اج جو دو فرشتے پوچھ رہے ہون ایتھے ہاتھ آ جان انہاں دے بارے پوچھ دیو، میں تے منڈار وچ لبیک لبیک کر دے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 وانا اول الناس خروجا اذا بعثوا، کیسی بات ہے، اب جناب سرکاری خطبے آئیں گے کہ امن کے درس دو، امن کی باتیں کرو، پاکستان کو امن کی بڑی ضرورت ہے، امن صرف یہ ہے کہ رسول اللہ کے دین پر پابندی لگا دو، امن پاکستان میں صرف ان کے لیے یہ ہے کہ مسجدوں کے سپیکر اتر گئے اور دسو جی اس تو بعد پاکستان وچ امن ہویا، درود و سلام تے پابندیاں لگیاں پاکستان وچ امن ہویا، امن ہویا علماء تے فور شدول لگے امن ہویا، ممتاز قادری دہشت گرد بن کے نہ جناب پھٹے تے لایا امن ہویا، انہ ختم نبوت تے حملہ کیتا امن ہویا، قرآن و حدیث کڈیا امن ہویا، ختم نبوت تے حملہ کیتا امن ہویا، اور مندر جا کے ٹل کھڑکائے امن ہویا، سندھ اسمبلی چ ہولی منائی گئی امن ہویا، کمینیوں امن کی ایک ہی صورت ہے دنیا میں، انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان، لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک، کہہ دیں جی لبیک سیاسی نعرہ ہے، کئی علماء نے بھی میں نے شکایت کی تھی مسجد دے نو دولتی ہے صدر تے سیکٹری جنہاں دے پیو دادے کول کھوتا کوئی نہیں سی سواری واسطے، ہاں انہاں کو گڈیاں آ گئیاں، او کہندے نے مولانا تسی سیاسی گفتگو کیتی، اونوں پوچھ ہور تیرے پیو دی تیرے پیو دے بارے گل کری، تیرے پیو دا کی کرن، تسی ممتاز قادری واسطے گل کیتی، اونوں کہنا سی جناب دے ابا جی دا کوئی کارنامہ ہے تے میں او بیان کر دیناں، دو گلاں میں مینوں کرن دیو نعرہ، میں ہن پتہ لگ گیا تسی دیسی خوراک کھاندے ہو، تاجدار ختم نبوت، میں اتنا سارا دیسی گھیو تے نال دو مرچاں نال روٹی کھا کے آیا اے تاں بول رہا، انہاں ایڈا گوشت تے مچھیاں تے رکھیا، میں آکھیا نہیں اے کھا کے تے تقریر نہیں نہ ہوندی، گل وچ ہو رہے یا رسول اللہ لبیک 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 یا رسول، بالکل کوئی پتہ لگنا کمزوری دا، ایویں تسی جناب تکے کھانے کھا کے لکھاں بیماریاں لا لیاں تسی، ہاں مرچاں گھوٹ کے روٹیاں شروع کر دیو پاکستان دے قرض بھی اتر جان گے، برما دے کم مسئلے بھی حل ہو جان گے، شام دے مسئلے بھی حل ہو جان گے، اے ہوٹل خود بخود بند ہو جان گے، اے یاشیاں دے اڈے بند ہو جان گے، تے میں تو اپنی سچی گل کرنا جیڑی پاور اس طریق، میں جناب سنانا تسی بیٹھو، میں سنانا تہانوں توجہ، میں تہاڈے نال سچی گل کر رہا، اے لبیک دی حکومت آن دیو، توجہ توجہ
یا رسول اللہ بیٹھ کے پھر یہ ساری بدنظمی ہو جائے تھی بیٹھ کے تو آخر تے پھر کھڑے ہو کے کٹھے لاواں گے تسی پھر پچھلے لوگ بھی خراب ہوندے ہیں تسی گل میری توجہ نہ سنو بس گل مکانی کوئی لمبی کوئی نہیں کرنی نعرے لگ گئے میری آن دا مقصد پورا ہو گیا اللہ واللہ میری میں رستے چ بھی سوچ کے کہندا میں اتھوں بھی مڑ جاواں نا تے میری حاضری لگ گئی مقصد تے حضور دا نام لینا ہے اور کوئی مقصد کوئی نہیں کائنات وچ ہاں جی اے تواڈے چمکدے ہوئے چہرے انج تواڈے تے نور برس رہا ہو تے میں تانوں ویکھ رہا ہوں نہ فلانا آیا تے نہ مرا تے نہ گدڑ آیا نہ لومڑ آیا نہ چور آیا نہ شیر آیا نہ لومڑ آیا نہ بلا آیا نہ تیر آیا تکو نہ کتھوں تے اسی چلیا تے حضور دا نام لے رہے ایتھے تے جلیا ریاکاری نہ بھی بندہ درود پڑے نہ تے رب تاں وی نہیں انہوں مسترد کردا فرما بھاویں تو ریاکاری کیتی نہ تے میرے نبی دا لے ہی نہ تو کا مزدا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اے ریاکاری نہ بھی درود پڑھے جائے تو پھر بھی رب العالمین قبول کردا جے پتر اسی سیاسی بھی لبیک کہہ رہے ہیں نا تیرا چور آیا تو قبول نہیں نا جی جی ہاں جی ڈاکو آیا چور آیا سمجھ آئی لومڑ آیا اے تو کوئی نہیں نا شری بات اے تو قبول کوئی نہیں ایتھے بھی جناب مسترد تے قبر وچ مسترد تے حشر تے پھر لگ پتے جان گے سمجھ آئی نا اسی بھاویں ریاکاری نہ سیاسی طور تے کہہ رہے ہیں لبیک لیکن رب فرمائے گا بھاویں سیاسی کیا نے میرے نبی دا نام تے تسی لیا نا کیا بات کیا بات یہ بات ہاں جی جی میں پڑھنا جی بھاویں اسی بچے سیاسی کر رہے ہیں لیکن کم چنگا ہے ہاں اے دے کم اے تے جانوراں وی کیتا ہے گو نو میرے ایک دیہاتی شکار کر کے لیا ہے نا سگو تے حضور دے اپنے سامنے آ کے سٹی کہنے لگا جی تسی آسمان دیا گلا کر دے ہو رب ہے جنت دوسا میں نہیں ویکیا میں انو اپنے ہاتھ نال شکار کر کے لیا انو رستے میں کچھ نہیں پڑھایا میں بھی تانو نہیں مندا تے اے گو کہے نا تسی اللہ دے نبی ہو تے میں تہاڈا کلمہ پڑھ جاواں گا میرے آقا نے پوچھا یا دبو یا دبو تے ہن گو سیاسی نعرہ لان لگی کہندی لبیک اللہ حق کیا حق اللہ واہ گو واہ گو نو پتہ سی گو نو پتہ سی وقت آنا ہے لبیک سیاسی بن جانا ہے چلو میں بھی ایک سیاسی نعرہ لا کے جاؤں یہ بھی کوئی گل ہے سیاسی نعرہ ہے پیڑا اور تے پھکیاں اور یہ دا مقابل لے آؤ نا جی کبو نا ہم چور کے لیے حاضر ہے جی کبو نا کبو نا غیرت ایمان ہے دل غیرت نے تے کبو نا ایتھے تے بچہ بھی جوان بھی کمیزاں لا دتیاں ہوا ٹھنڈی وچ فیض آباد انہاں کیا لبیک انہاں کیا مولانا اس ہوا کی کیا حیثیت ہے ہم حضور کی ختم نبوت کے لیے حاضر ہیں لے آؤ نا اس نے موقع ہن گل اور کوئی نہیں تے کہندے جی سیاسی نعرہ ہے پتر اس تو بڑا ایمان دا نعرہ ہی کوئی لبے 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 یا رسول اللہ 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 لبے لبے حضرت ابو ذر غفاری نو حضور نے فرمایا یا ابا ذر یا ابا ذر آپ تے بہت ڈاڈے سن نا جناب پتہ ہے صرف صدیق اکبر نو آپ نے کچھ نہیں کیا اتنے ڈاڈے سن میرے آقا نے فرمایا آسمان دے تھلے تے زمین دے اتے اج تک سچا بندہ ابو ذر جہا کوئی نہیں آیا ہاں جی ہاں جی اس دے باوجود حضور دیاں اونٹنیاں چران دے سن اپنے بچی تے بچہ تے اپنی بیوی نو لے کے جنگل چران دے سن ایتھے جناب چار پیسے اتنیاں شانہ ہون تے حضور دیاں اٹھنیاں چران
ਤੇ ਤੂੰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਅੰਗੂਠੇ ਚੁੰਮਣ ਲੱਗਿਆ ਦਲੀਲਾਂ ਮੰਗਦਾ। ਅੱਲਾਹ। ਔਰ ਆਪ ਦਾ ਪੁੱਤਰ ਸਾਹਿਬਜ਼ਾਦੇ ਇੱਕ ਹੀ ਸਨ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਊਂਠਨੀਆਂ ਦਾ ਦਿਫਾਅ ਕਰਦਿਆਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਸਨ। ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪ ਦਾ ਬੇਟਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਸਦੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ, ਅੱਜ ਨਾ ਆਇਆ ਕਿ ਨਾ ਆਇਆ, ਕੀ ਮੁਹੰਮਦ ਸੇ ਵਫਾ ਤੂੰ ਨੇ ਤੋ ਹਮ ਤੇਰੇ। ਹਾਂਜੀ, ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਊਂਠਨੀਆਂ ਚਰਾਉਂਦੇ ਸਨ ਅਬੂ ਜ਼ਰ ਗਫਾਰੀ, ਤੇ ਪਤਾ ਮੇਰਾ ਇਮਾਨ ਤੇ ਵਿਜਦਾਨ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਦਿਹਾੜੀ ਤੇ ਚਰਾਉਂਦੇ ਸਨ ਨਾ, ਰਾਤੀ ਜਦੋਂ ਬੈਠਦੀਆਂ ਸਨ ਨਾ, ਮੇਰਾ ਇਮਾਨ ਕਹਿੰਦਾ ਲਿਖਿਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਇਮਾਨ ਇਸ਼ਕ ਮੇਰਾ ਇਹ ਕਹਿੰਦਾ ਕਿ ਰਾਤੀ ਜਦੋਂ ਊਂਠਨੀਆਂ ਬੈਠਦੀਆਂ ਸਨ ਤੇ ਸਾਰਾ ਖਾਨਦਾਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁੱਠੀਆਂ ਭਰਦਾ ਹੋਣਾ ਕਿ ਤੁਸੀਂ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਊਂਠਨੀਆਂ, ਦਿਹਾੜੀ ਥੱਕ ਗਈ ਹੋਣ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਠੀਆਂ ਭਰੀਆਂ ਜਾਂਦਾ। ਇਹ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਗੱਲਾਂ। ਹਾਂ, ਇਹ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਇਸ ਤੋਂ ਘੱਟ ਗੱਲ, ਸਾਹਬਾ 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 ਸਾਹਿਬ ਤੇਰੇ ਮੇਰੀ ਥੋੜੇ ਜਨਾਬ ਗਲੀ ਦੇ ਉੱਤੇ ਵੇਖ ਗਿਆ ਕੋਈ, ਹਾਂ ਕੋਈ ਕਾਰਵਾਂ ਸੇ ਟੂਟਾ, ਕੋਈ ਬਦਗੁਮਾ ਹਰਮ ਸੇ, ਕੋਈ ਗਲੀ ਤੇ ਵੇਖਿਆ, ਕੋਈ ਖੰਬੇ ਤੇ ਵੇਖਿਆ, ਕੋਈ ਕੌਂਸਲਰੀ ਤੇ ਵੇਖਿਆ, ਕੋਈ ਚੇਅਰਮੈਨੀ ਤੇ ਵੇਖਿਆ, ਔਰ ਦੱਸ ਹੋਏ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਕਿਧਰ ਗਈ, ਆ ਇਹ ਕਿਧਰ ਗਈ ਤੂੰ? ਜ਼ੋਰ ਲਾਓ ਬਈ, ਜ਼ੋਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਜ਼ੋਰ ਲਾਓ ਸਾਰੇ। ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਬਗੈਰ ਸਪੀਕਰ ਤੋਂ ਨਾਰਾ ਲੱਗੇ ਤੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਜਵਾਬ ਉਂਝ ਹੀ ਦੇਣਾ ਜਿਵੇਂ ਹਰ ਨਾਰੇ ਦਾ ਦੇਣਾ, ਬਿਲਕੁਲ ਆਪਣਾ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਉੱਧਰ ਰੱਖੋ ਜਿਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਹੋ ਰਹੀ, ਉੱਧਰ ਤਵੱਜੋ ਹੋਵੇ ਤੇ ਨਾ ਬੰਦਾ ਥੱਕਦਾ ਹੈ ਤੇ ਨਾ ਕੋਈ ਹੋਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੁੰਦੀ। ਹਾਂ ਤਵੱਜੋ ਜੀ, ਤਵੱਜੋ, ਮੈਂ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ। ਅਬੂ ਜ਼ਰ ਗਫਾਰੀ, ਇਹ ਤੇ ਦੂਸਰਾ ਮੌਜੂ ਮੈਂ ਛੇੜ ਦਿੱਤਾ। ਆਪ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਵੀ ਤਕਰੀਰਾਂ ਫਰਮਾਉਂਦੇ ਸੀ, ਇਤਨੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਪਹਿਲੇ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਸੀ, ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਜ਼ਰ ਤੇਰੀ ਬਣਨੀ ਕਿਸੇ ਨਾਲ ਨਹੀਂ। ਗਜ਼ਵਾ ਤਬੂਕ ਤੋਂ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਿਆ ਨਾ, ਆਪਦੀ ਊਂਠ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ। ਸਾਹਬਾ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅਬੂ ਜ਼ਰ ਗੁੰਮ ਹੋ ਗਿਆ, ਫਰਮਾਇਆ ਆ ਜਾਂਦਾ। ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵੇਖੀ ਤਾਂ ਜਨਾਬ ਸਮਾਨ ਸਿਰ ਤੇ ਰੱਖਿਆ ਤੇ ਆ ਰਿਹਾ ਦੂਰੋਂ। ਸਾਹਬਾ ਪੁੱਛਿਆ ਜੀ ਕੋਈ ਬੰਦਾ ਆ ਰਿਹਾ? ਫਰਮਾਇਆ ਕੁਨ ਅਬਾ ਜ਼ਰ, ਫਰਮਾਇਆ ਉੱਥੇ ਅਬੂ ਜ਼ਰ ਆ ਰਿਹਾ। ਕਿਉਂ ਜੀ? ਹਾਜ਼ਰੀ ਉਹਨਾਂ ਦੇ ਊਂਠ ਵੀ ਅਰਜ਼ ਹਜ਼ੂਰ ਅਰ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਜ਼ਰ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਿਆ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਉੱਠ ਬਿਮਾਰ ਹੋਇਆ, ਮੈਂ ਪਿੰਡ 'ਚ ਗਿਆ, ਇਲਾਜ ਨਹੀਂ ਹੋ ਸਕਿਆ ਤੇ ਮੈਂ ਉੱਠ ਉੱਤੀ ਛੱਡਿਆ ਤੇ ਸਮਾਨ ਮੈਂ ਸਿਰ ਤੇ ਚੁੱਕ ਕੇ ਟੁਰਿਆ ਤੇ ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਫਿਰ ਇਸ਼ਕ ਵੀ ਆ ਗਿਆ ਤੇ ਅਕਲ ਵੀ ਆ ਗਈ। ਅਬੂ ਜ਼ਰ ਨੂੰ ਇਸ਼ ਅਕਲ ਕਵੇ, ਉਹ ਤੂੰ ਇੱਕ ਨਾਮ ਹੀ ਗਿਆ, ਖੈਰ ਹੈ ਤੂੰ ਵਾਪਸ ਚਲਾ ਜਾ, ਹੁਣ 1200 ਕਿਲੋਮੀਟਰ ਤੂੰ ਪੈਦਲ ਚੱਲਣਾ ਹੈ, ਵਾਪਸ ਚਲਾ ਜਾ। ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਹਰ ਦੋ ਬਮੰਜ਼ਲੇ ਰਵਾਂ, ਹਰ ਦੋ ਅਮੀਰੇ ਕਾਰਵਾਂ, ਅਕਲ ਬਹੀਲਾ ਮੀਂਹ ਬੁਰਦ ਔਰ ਇਸ਼ਕ ਬੁਰਦ ਕਸ਼ਾਂ ਕਸ਼ਾਂ। ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਹਰ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਅਬੂ ਜ਼ਰ ਗਫਾਰੀ ਵੱਲ ਅਕਲ ਆ ਗਈ। ਉਹ ਖੈਰ ਯਾਰ ਤੇਰਾ ਉੱਠ, ਤੇਰਾ ਤਾਂ ਉਜ਼ਰ ਵੀ ਬਣ ਗਿਆ, ਤੇਰਾ ਉੱਠ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ, ਸਮਾਨ ਸਿਰ ਤੇ ਚਾਹ ਕੇ ਕਿਵੇਂ 1200 ਕਿਲੋਮੀਟਰ ਨਹੀਂ 1200 ਮੀਲ ਦਾ ਸਫ਼ਰ ਕਰੇਗਾ, ਵਾਪਸ ਚਲਾ ਜਾ ਤਪਤੇ ਹੋਏ ਸਾਰਾਵਨ। ਇੱਕ ਅਕਲ ਕਵੇ ਪਿੱਛੇ ਚੱਲ, ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਅਕਲ ਬਹੀਲਾ ਮੀਂਹ ਬੁਰਦ, ਅਕਲ ਪਿੱਛੇ ਛਿੱਕੇ ਇਸ਼ਕੇ ਰਸੂਲ ਧੱਕਾ ਲਾਵੇ। ਚਲੋ ਜੀ ਜਿੱਧਰ ਹਜ਼ੂਰ ਚੱਲੇ ਤੁਸੀਂ ਵੀ ਚਲੋ, ਚਲੋ ਜੀ ਜਿੱਧਰ। ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ, ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਨਹੀਂ ਭਾਈ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਹੈ ਨਾਰਾ ਨਹੀਂ, ਇੱਥੋਂ ਕੱਢੋ ਨਾਰਾ, ਢਿੱਡ ਚੋਂ ਕੱਢੋ। ਇਹੀ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਕਿ ਜਿੱਥੇ ਝੱਲੇ ਕੁੱਤੇ ਵੀ ਨਾ ਬੁੱਲੇ, ਪਹਾੜ ਤੇ ਦਰਖਤ ਵੀ ਨਾ ਬੁੱਲੇ, ਪੱਥਰ ਵੀ ਨਾ ਬੁੱਲੇ, ਉੱਠ ਵੀ ਝੱਲੇ ਨਾ ਬੁੱਲੇ। ਔਰ ਸਾਹਬਾ ਜੰਗੇ ਯਮਾਮਾ ਵਿੱਚ 1200 ਦਰਦ ਨਾ ਕਟਾ ਗਏ, ਹਜ਼ਾਰਾਂ ਆਪਣੇ ਜਿਸਮ ਕਟਵਾ ਕੇ ਖੈਮੇ ਜ਼ਖਮੀ ਪਏ ਹੋਏ, ਔਰ ਤੁਹਾਡੇ ਕਲਰਕ ਕਿਵੇਂ ਭੁੱਲ ਗਏ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਨੂੰ? ਇਹ ਜਵਾਬ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਲੈਣਾ। ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ, ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਅਜੇ ਵੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਵਾਲਾ ਨਾਰਾ ਦੇਖੋ ਨਾ, ਮੈਂ ਇੱਥੋਂ ਕਰਕੇ ਨਾਰਾ ਕੱਢੋ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਜਿਹਨਾਂ ਗੁੰਡਿਆਂ ਜਿਹੜੇ ਗੁੰਡੇ ਚਾਹੁੰਦੇ ਨਾ ਕਿ ਅਸੀਂ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਡਾਕਾ ਮਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸੀਂ ਫਿਰ ਆਉਣਾ, ਉਹਨਾਂ ਗੁੰਡਿਆਂ ਦਾ ਜਵਾਬ ਹੈ ਨਾਰਾ ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਨਾ ਲਾਨਤ ਭੇਜਣ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਨਾਰਾ ਬੜੀ ਦੂਰ ਤੱਕ ਅਸਰ ਕਰ ਜਾਂਦਾ, ਇੱਥੇ ਬੈਠੇ ਤੇ ਬਾਹਰ ਵੀ ਬੈਠੇ। ਹਾਂਜੀ, ਐਵੇਂ ਨਹੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਚ ਲਿਸਟ 'ਚ ਆਇਆ ਜੀ ਜੀ, ਹਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਚ ਲਿਸਟ 'ਚ ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਇਆ। ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਕਰਵਾਇਆ ਗਿਆ? ਸਭ ਕੁਝ ਹੋਇਆ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਓਏ ਅਸੀਂ ਤੁਹਾਡਾ ਵਾਚ ਲਿਸਟ 'ਚ ਪਤਾ ਕਿਉਂ ਆਏ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਫੈਜ਼ਾਬਾਦ ਕੀ ਬਣਿਆ? ਆਹਾ ਅੱਲਾਹ,
وہ فیض آباد کی بنیا وہ سب کچھ ہوندیا انہاں مولوی تہاڈی ٹنڈ کر آئے اللہ اللہ اصل گل ہے واچ لسٹ وچ دیکھو اسی انہاں دے کہن تے افغانستان تباہ کروایا انہاں دے کہن تے اپنی دھی ویچی عافیہ صدیقی پرویز مشرف نے چھ قسم دے ڈانس وکھائے جنرل شاہد عزیز دی کتاب میرے کول موجود ہے چھ قسم آخر کڑیاں منڈے ننگے وکھائے پھر بھی امریکہ راضی نہیں ہویا تے بش جڑا نا اڑ کے تے اینج مار گیا گوڈے تے ہاتھ رکھ کے تے اپنی کمر مٹکا کے کہنے لگا ہن نچو میں ہی ویکھنا سی مسلمان اپنی دھیاں ننگیاں کدوں وکھان اللہ اے انہیں لکھیا دھیاں ننگیاں وکھائیاں تاں بھی بش راضی نہیں ہویا ختم نبوت تے حملہ ہویا تاں بھی راضی نہیں ہویا ممتاز نو راتوں رات انہاں پھٹے لایا تاں بھی راضی نہیں پتہ ہے کیڑا ظلم ہے جڑا پاکستان کو نہیں کرایا گیا پھر واچ لسٹڈ آن دا مطلب کہ وے لو جی میں قرآن دی آیت پڑھنا تے تسی ساری زندگی یاد رکھنا ہاں اپنی چاہ دی پیالیاں تے سڑکاں تے ووٹ نہیں دینا ہن ووٹ جڑا پیر صاحب نو دینا اللہ توجہ جی توجہ ایک ہی سمجھتے سن کہ یہود و نصارہ مسجد جی تسی درود و سلام تے پرچے کٹے گئے درود و سلام تے پرچے کٹے گئے مصطفیٰ جان رحمت تے پرچے کٹے گئے سپیکر آ گئی پولیس جی آپ کی آواز مسجد سے باہر آ رہی ہے یعنی گلی میں جو حضور دے ذکر دی آواز گئی تے پرچہ کٹیا گیا اس تو بڑا کوئی گل ہو سکتی سی کہنا اللہ حضور تے خود ذکر اپنا سننا چاہندے ہاں جی او جڑا یہودی آیا سی جدی بھیڑیا بکریاں لے گئے سی تے انہیں جدو دسیا نا جی اج بھیڑیے میرے نال گل کی تھی حضور نے فرمایا انج نہیں میں مجمع لواں دا ہن دس میری شان کی ہے حضور خود چاہندے ہیں بھرا مجمع ہوئے تے میری شان بیان ہوئے سمجھ آئی گل اے تے موضوع ہی دوسرا چلا جانا ہے اور اللہ رب العالمین خالق اور مالک ہو کے قال ابو العالیہ صلاۃ اللہ ثناء علی عند الملائکہ امام بخاری کہندے ہیں امام ابو العالیہ فرمایا اللہ کا درود یہ ہے کہ اللہ سب فرشتوں کو جمع کر کے اپنے نبی کی شان بیان کرتا ہے فرماتا ہے جانتے ہو میں نے اپنے نبی کا چہرہ انور کیسے بنایا جانتے ہو میرے نبی کی زلفیں کیسی ہیں جانتے ہو میرے نبی کے ابرو کیسے ہیں جانتے ہو میرے نبی کی آنکھیں کیسے ہیں جانتے ہو میرے نبی مسکراتے کیسے ہیں جانتے ہو میرے نبی کے مبارک دندان کیسے ہیں جانتے ہو میرے نبی چلتے کیسے ہیں جانتے ہو میرے نبی کھڑے کیسے ہوتے ہیں جانتے ہو میرے نبی نماز کیسے پڑھاتے ہیں یہ انداز رب اپنے فرشتوں کے سامنے بیان فرماتا ہے اللہ اللہ توجہ توجہ جی او خالق تے مالک ہو کے فرشتوں دی وکم میں ملک ان فی السماوات فرشتوں دی تعداد ہی کوئی نہیں ایتھے جلسیاں تے پابندیاں لگیاں اے جلسہ نہیں کرنا جی مدنی صاحب نے کئی پریشانیاں کی تھیں دھمکیاں دی گئی بچہ لگدا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک رسول اللہ کی ہوگی یا رسول اللہ لبیک حضور کے دین کی ہوگی لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ توجہ توجہ دھمکیاں دی گئی کیوں جی اتھے دسو کیڑا غیر اسلامی کام ہو رہا جی دی وجہ تو دھمکیاں پاکستان اس لیے بنا تھا دھمکیاں تو مودی بھی نہیں لا سکتا دھمکیاں تو ٹرمپ بھی امریکہ چ نہیں لا سکتا محفل کرن لگن مسلمان کو دسو تسی کیڑے نقشے کدے نقشے قدم تے چل رہا ہو سانو بھی دسو پاکستان تہاڈیا گنڈا گردی واسطے بنیا حضور ساڈے کول پاور ہوندی نا اج پاور ہوندی نا لبیک کولوں تے جنہاں جنہاں نے ہولی منائی اسمبلی ممبران نے سندھ والے نے سارے نو اسی زنجیرہ نہ بن کے نا لاہور گنڈا واگا بارڈر نہیں گنڈا سنگھ بارڈر تے اسی لے جانا سی بھائی اپنے بندے لے جاؤ میں سچی تہاڈے نال گل کر رہا بالکل میں تہاڈے نال سچی گل کر رہا ہوں ساڈے کو پاور ہوندی تے اسی انہاں نو گنڈا سنگھ بارڈر تو دھکا دے کے پرا ٹورنا سی بھائی پاکستان ہولیوں کے لیے تو نہیں نہ بنا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ دی ضرب لاؤ بارڈر بڑا نیڑے تھو تے مودی دا جرنل بھی دھمکیاں آج کل لا رہا انہوں کا بچے آتے سہی انہوں بھی اسی جواب دینا او جواب تاریخ لبیک یا رسول اللہ ہی دے سکتے اقبال کہتا ہے کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل کون کہتا ہے اسے مسلمان کی موت مر جنہ گھر بیٹھے ٹنگا کمی جا رہی ہو وہاں انہوں نے بارڈر تے جا کے کی لڑنا ہے
ہاں جی لڑ وہی سگنا جنوں 70 زخم لگے ہون تے پھر حضور سویرے فرمان چلیے تے صحابہ کہن جی چلیے جے تے پٹیاں وی نہیں سن بندیاں میں جس اسلام دیاں گلاں کرنا ہو اسلام اے وے ہاں جی او نہیں اسلام امن کا درس دیتا ہے میں آکھ امن نال کم از کم شام وچ تے اوتھے امن کراؤ نا امن دے درس دیو سارے ایتھوں دے مولوی پیر جڑے نا جی انہاں سارے نا ٹرک بھر کے تے شام بھیجنا چاہیے اے جڑے امن تے نہیں تقریراں کردے اے اینکر بھی سارے بھیجنے چاہیے نوں اوے داعش نوں جا کے امن دا درس دین تے بشار الاسد نوں تے امریکی تے اور روسی فوج نوں تے برطانوی فوج نوں جا کے امن دا درس دین کہ اسلام امن کا درس دیتا ہے پھر جاؤ نا ایک طرف تے امن توجہ بھائی اسلام جڑا ہے نا او امن دا داؤ نا جا کے چلو اے بارڈر او تے دور شام اے مقبوضہ کشمیر بھیجو سارے نو اتنے جا کے امن دیا دو چار تقریر کرو مودی نو سمجھ آوے کہ اسلام امن کا درس دیتا ہے کون سی باتیں کرتے ہو کون سے اسلام کی باتیں کرتے ہو میرے آقا نے ایسے تلوار اٹھائی میں نہیں پڑھیا حدیث پاک کے حضور نے کسی صحابی نو اللہ ہاں جی میں کوئی دسے گا تو میں مان جاواں گا میں منن والا بندہ ہاں جی میں نہیں پڑھیا کہ حضور نے تسبیح چاہیے ہوے کہ کون لے گا یہ تسبیح جو روزانہ یہ کام کرے گا یہ تلوار حضور نے ایسے اٹھائی میدان عہد وچ فرمایا کون لے گا یہ تلوار جو اس کا حق ادا کرے گا اللہ تے تلوار نال امن پھیلایا جاندا واہ واہ کیوں جی اور میرے آقا و مولا دی اس تلوار تے پتہ کی شعر لکھیا سی بوز دلاں واسطے میں گل کر رہا ہوں اللہ اللہ اس تلوار دے اوتے شعر عربی جو حضور دی مبارک تلوار تے لکھیا سی فل اقبال مکرمتن و فل جبن آرن والمرء بالجبن لا ینجو من القدر میرے آقا نے فرمایا آگے بڑھنا عزت ہے واہ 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 آگے بڑھنا ہے توجہ حضور نے کیا فرمایا آگے بڑھنا عزت ہے لاہور سے فیض آباد پہنچنا عزت ہے اللہ پھر فیض آباد سے آگے ڈی چوک جانے کا ارادہ یہ عزت ہے نہ کہ ادھر معاہدے کر کے واپس آنا عزت ہے جی سمجھ آئی نا بات آگے بڑھنا عزت ہے اور فل اقبال مکرمتن و فل جبن آرن حضور نے فرمایا بوز دلی انسان کے لیے بیسے ننگو شرم ہے اللہ اللہ یہ امام الانبیاء کی تلوار پر لکھا تھا یہ بوز دلوں کے لیے میں بات کر رہا ہوں حضور کی مبارک تلوار پر لکھا تھا بوز دلی تو انسان کو تباہ کر دینے والی ہے ننگ آر ہے شرم ویسے شرم ہے جو بندہ بوز دلی کرتا ہے اور آگے جو میرے آقا کے تلوار پر لکھا تھا فرمایا والمرء بالجبن لا ینجو من القدر فرمایا میری امت قیامت تک کان کھول کے سن لوے کوئی بندہ بوز دلی کی وجہ سے تقدیر سے نہیں بل سکتا کہ ختم نبوت کی خاطر جان نہ دیتی تو ایکسیڈنٹ ہو جانا اللہ جی جی تپ چڑھ جانا ہے پھر ڈنگی آ جانی پھر قیامت تک حافظ الدین اوری تو نہ آئے گا نا جناب ڈنگی نہ مرن والے تو کنے نہ لینا ہے بھاوے سارے جو 5000 ڈنگی نہ بندہ مر جائے دفنان والا کوئی نہیں ہونا ہاں جی لیکن ہووے حضور دی عزت تے جان دیتی ہوئی کانسٹیبل بھی ہووے تے پھر 60 لاکھ بندہ آ جاندا ہوتے جنازے میں اللہ اللہ ہاں جی جب تک سورج چاند رہے گا راضی تیرے جان توجہ میرے آقا نے فرمایا کوئی بندہ اپنی بزدلی کی وجہ سے تقدیر سے نہیں بچ سکتا ہاں امیہ ابن خلف سی نا امیہ جڑا حضرت بلال نو کٹدا سی اینوں حضرت سعد بن معاذ فتح مکہ تو پہلے گئے سن طواف کر رہے سن تے ابو جہل آ گیا انہیں کہا اے نا ساڈے دشمنوں نو پناہ دتی مدینے تے اے ایتھے آزادانہ طواف کر رہا سعد بن معاذ آپ نے فرمایا اپنا کام کر بوتھا سنبھال ابو جہل کہن لگا تو کون ہے انہوں نے کہا تو کون ہے جب تو میں ہوئی نہ تے امیہ کہنے لگا تھوڑا جا آواز نیچی کرو ساڑا سردار ہے پر میں چپ کرا کمینیا میں حضور کو سنیا تن بھی حضور فرما دین قتل ہو جانا ہے تو ایتھے اس نے گھر جا کے اکھا چکھا پا کے صحابی گل کی ایتھے اپنی مسیتی بہ کے امن دیاں گلاں کر تے امیہ کہنے لگا مکے وچ یا باہر انہیں کہا میں اے نہیں حضور کو سنیا تو مرنا کتے بالا حضور دے غلامہ دے ہتھوں تو قتل ضرور ہونا ہے سبحان اللہ میں جڑی گل کرن لگا تقدیر کیویں ہوندی جدو آیا نا بدر دا موقع
ਇਹਦੀ ਜਨਾਨੀ ਬੜੀ ਸਮਝਦਾਰ ਸੀ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੀ ਉਹ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਧ ਦਿਨ ਆਸ ਤੈਨੂੰ ਕੀ ਕਰ, ਤੂੰ ਨਾ ਜਾਵੀਂ ਬਦਰ, ਤੂੰ ਨਾ ਜਾਵੀਂ। ਅਬੂ ਜਾਲ ਆਇਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਨਾ ਗਿਆ ਨਾ ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੀ ਫੌਜ ਬੜੀ ਬੁਜ਼ਦਿਲੀ ਫੈਲ ਜਾਣੀ, ਤੂੰ ਸਾਡਾ ਸਰਦਾਰ ਹੈ, ਚਲੋ ਅਲਵਿਦਾ ਤੇ ਕਰ ਆਣ। ਅੱਗੇ ਅਗੇਰੇ ਗਿਆ ਤੇ ਅਬੂ ਜਾਲ ਕਹਿਣ ਲੱਗਾ ਥੋੜ੍ਹਾ ਹੋਰ ਅੱਗੇ ਚਲੋ, ਤੇ ਧਿੱਕਾ ਲਾ ਕੇ ਨਾ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨੂੰ ਪੂਰੀ ਬਦਰ 'ਚ ਲੈ ਗਏ। ਕਿਉਂ ਜੀ, ਬਦਰ 'ਚ ਪਹੁੰਚਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਹਾਂ, ਇਹ ਤਕਦੀਰ ਕੋਲ ਬੰਦਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ, ਅਗਲੀ ਸਾਫ ਅਗਲੀ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਬਦਰ 'ਚ ਫਰਿਸ਼ਤੇ ਧੱਕਾ ਲਾ ਕੇ ਉਹਨੂੰ ਲੈ ਗਏ, ਤੇ ਐਸੀ ਬੜਾ ਠੁੱਲਾ ਤੇ ਨੱਸੀ ਜਾਵੇ ਬਦਰ ਵਾਲੇ ਦਿਨ, ਨੱਸੀ ਜਾ ਸੀ ਬੜਾ ਮੋਟਾ ਤੇ ਨੱਸੀ ਜਾਵੇ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੀ ਨਿਗਾਹ ਪੈ ਗਈ। ਹਾਂ, ਇਸਲਾਮ ਅਮਨ ਕਾ ਉਸ ਵਕਤ ਦਰਸ ਦੇਤਾ ਜਬ ਅਮਨ ਕਾ ਮੌਕਾ ਹੋ, ਬਦਰ ਮੇ ਅਮਨ ਕਾ ਦਰਸ ਨਹੀਂ ਦੇਤਾ। ਹਾਂਜੀ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੀ ਨਿਗਾਹ ਪੈ ਗਈ ਵੀ ਠੁੱਲਾ ਨੱਸੀ ਜਾਂਦਾ, ਮੋਟਾ ਨੱਸੀ ਜਾਵੇ ਉਸ ਦਿਨ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੇ ਵੇਖ ਕੇ ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ, ਚੂੰਕਿ ਮੈਂ ਅਮਨ ਪਸੰਦ ਹੂੰ, ਵਾਹ ਲੱਖਾਂ, ਮੈਂ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੀ ਕਬਰ ਤੇ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਨਾ ਮੁਲਕ ਸ਼ਾਮ, ਵੱਲਾ ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਜ ਹੋਇਆ, ਮੈਂ ਹੱਥ ਰੱਖਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਐਵੇਂ ਕਰੰਟ ਲੱਗਿਆ, ਮੈਂ ਪਿੱਛੇ ਚਲਾ ਗਿਆ। ਤੇ ਮੈਂ ਆਖਾਂ ਬਾਬਾ ਜੀ ਸੈਨੀ 1400 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਆਪ ਦੀ ਕਬਰ ਚੋਂ ਇਸ਼ਕ ਦੀ ਉਂਝ ਚੰਗਾਰੀਆਂ ਨਿਕਲ ਰਹੀਆਂ। ਮੈਂ ਫਿਰ ਮਾਫੀ ਮੰਗੀ, ਮੈਂ ਆਖਿਆ ਜੀ ਪਾਕਿਸਤਾਨੋਂ ਆਇਆ, ਬਾਦਸ਼ਾਹ ਮਹਿਮਾਨ ਆ, ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੈਨੂੰ ਸਲਾਮ ਤੋਂ ਪੇਸ਼ ਕਰ। ਪਹਿਲੇ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਕਰੰਟ ਲੱਗਿਆ, ਮੈਂ ਪਿੱਛੇ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਫਿਰ ਸਮਝ ਗਿਆ ਇਕਬਾਲ ਯੇ ਕਿਸ ਕੇ ਇਸ਼ਕ ਕਾ ਫੈਜ਼ ਆਮ ਹੈ, ਰੂਮੀ ਫਨਾ ਹੁਆ ਹਬਸ਼ੀ ਕੋ ਦਵਾਮ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਵੇਖ ਕੇ ਹਜ਼ੂਰ ਨਾਰਾ ਕੀ ਲਾਇਆ, ਅਸੀਂ ਇਹੀ ਕਹਿੰਦੇ ਉਹ ਚੋਰ ਆਇਆ, ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਡਾਕੂ ਆਇਆ। ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਲੀਡਰ ਹੈ, ਤੈਨੂੰ ਇਹ ਲੀਡਰ ਮੁਬਾਰਕ, ਸਾਨੂੰ ਇਮਾਨ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਮੁਬਾਰਕ, ਤਾਜਦਾਰ ਹੈ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਉਹ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਦਾ ਕਾਤਿਲ ਆਇਆ, ਉਹ ਮਸਜਿਦਾਂ ਦੇ ਸਪੀਕਰ ਲਾਉਣ ਵਾਲਿਆ, ਉਹ ਜ਼ੈਨਬ ਦੇ ਪਿਓ ਦੇ ਸਪੀਕਰ ਬੰਦ ਕਰਨ ਵਾਲਾ। ਕਿਉਂ ਨਹੀਂ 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 ਇੰਝ ਨਹੀਂ ਨਾ, ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਸਾ ਤੁਹਾਨੂੰ ਦੂਸਰੀ ਤਰਫ ਲਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ, ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਇਹ ਨਾਰੇ ਨਾ ਲੱਬੈਕ ਤੇ ਤਾਜਦਾਰ ਹੈ, ਇਹ ਐਟਮ ਬੰਬ ਨਾਲ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਕੰਮ। ਅੱਲਾਹ ਲੱਬੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲੱਬੈ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲੱਬੈ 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 ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲੱਬੈ। ਤਵੱਜੋ ਜੀ, ਤਵੱਜੋ, ਮੈਂ ਉਹ ਮੋਟਾ ਸੀ ਨਾ ਜੀ, ਉਹ ਨਸੀ ਜਾਵੇ ਬਦਰ ਵਾਲੇ ਦਿਨ, ਤਵੱਜੋ ਜੀ ਜੀ। ਇਹ ਤੇ ਡਾਕਟਰ ਸ਼ਫੀਕ ਅਮੀਨੀ ਸਾਹਿਬ ਐਫ ਸੀ ਵਾਲੇ ਕੋਲ ਪੁੱਛ ਸਕਦੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਕੀ ਵੇਖਿਆ। ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜਾ ਪੂਰਾ ਸੀ ਨਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਦਰ 'ਚ ਲੈ ਗਿਆ ਕਾਫਰਾਂ ਨੂੰ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ, ਤੇ ਫਲੰਮਾ ਤਰਾ ਤਿਲ ਫੈਤਾਨ ਨਕਸਾ ਲਾ ਕੇ ਬਹਿ, ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਜਬਰੀਲ ਵੀ ਆ ਗਿਆ ਘੋੜਾ ਪਕੜ, ਮੀਕਾਇਲ ਵੀ ਆ ਗਿਆ ਇਸਰਾਫੀਲ, ਫਿਰ ਨਕਸਾ ਲਾ ਕੇ ਬਹਿ, ਫਿਰ ਪਿਛਲੇ ਪੈਰਾਂ ਤੇ ਨਸਿਆ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਓਏ ਤੂੰ ਤਾਂ ਸਾਨੂੰ ਦੇਖ ਕੇ ਲਿਆਇਆ, ਕਿੱਧਰ ਜਾ ਰਿਹਾ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਇੰਨੀ ਅਰਾ ਮਾਲਾ ਤਰੋਨ, ਪੁੱਤਰੋ ਜਿਹੜਾ ਮੈਂ ਗੁੜ ਬਣਦਾ ਵੇਖ ਰਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ। ਇਹ ਐਫ ਸੀ ਵਾਲੇ ਦੱਸ ਸਕਦੇ ਉਹਨਾਂ ਫੈਜ਼ਾਬਾਦ ਗੁੜ ਬਣਦਾ ਕੀ ਵੇਖਿਆ, ਜਾਂ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਦੱਸ ਸਕਦੇ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਇੰਨੀ ਅਰਾ ਮੌਲਾ ਤਰੋਨ, ਇੰਨੀ ਅਖਾਫ ਅੱਲਾ ਤੋਬਾ ਤੋਬਾ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਤੇ ਜਬਰੀਲ ਵੀ ਘੋੜਾ ਪਕੜ ਕੇ ਆ ਗਿਆ, ਪੁੱਤਰੋ ਹੁਣ ਕੀ ਬਣਨਾ? ਸ਼ੈਤਾਨ ਨਸਿਆ ਉੱਥੋਂ, ਇਤਨਾ ਹੀ ਆਉਂਦਾ ਸ਼ੈਤਾਨ ਬੰਦੇ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਲ ਗੱਦਾਰੀਆਂ ਕਰਾ ਕੇ ਫਿਰ ਨਸ ਜਾਂਦਾ ਹੁੰਦਾ। ਅੱਲਾ, ਇਹ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਇਹ ਬਦਰ ਚੇਂਜ ਹੋਇਆ ਨੇ, ਫਿਰ ਉਹਦੇ ਕਿਹਾ ਇੰਨੀ ਅਖਾਫ ਅੱਲਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰ ਲੱਗਦਾ, ਅੱਜ ਹਜ਼ੂਰ ਦੀ ਅੱਜ ਲੈ ਇਨ ਕੀ ਪਨਾਹ। ਹਾਂ, ਇਹ ਕਦੇ ਵੀ ਜਦੋਂ ਸ਼ੈਤਾਨ ਉਹਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਖੜਾ ਹੋਇਆ ਤੇ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਚੇਲੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਖੜੇ ਹੋਣੇ? ਸ਼ੈਤਾਨ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨਾਲ ਸ਼ੈਤਾਨ ਖੜਾ ਹੋ ਸਕਿਆ? ਨਹੀਂ ਹੋਇਆ। ਤੇ ਜਦੋਂ ਫੈਜ਼ਾਬਾਦ ਅਸੀਂ ਬੈਠੇ ਰਹੇ ਤੇ ਸਾਡੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਖੜਾ ਹੋ ਸਕਿਆ। ਬਹੁਤ ਵੱਡੀ ਗੱਲ, ਦੋ ਐਫ ਸੀ ਵਾਲੇ ਐਨ ਸਾਡੇ ਛੱਬ ਦੇ, ਅਟਕ ਦੇ ਛੱਬ ਦੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲੀ ਖਾਦਮ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਅਸੀਂ ਦੱਸਣਾ ਕਿ ਬਾਈ ਅਸੀਂ ਕੀ ਵੇਖਿਆ। ਮੈਂ ਜੀ ਪਿੰਡ ਗਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਲੰਬੇ ਵਕਤ ਵਾਸਤੇ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸੀ ਉਹਦੇ ਪਿੰਡ ਆ ਕੇ ਉਹਨੂੰ ਦੱਸਣਾ ਸੀ ਫੈਜ਼ਾਬਾਦ ਉਹ ਕੀ ਵੇਖਿਆ, ਸਿਰਫ ਉਹਨੂੰ ਦੱਸਣਾ, ਔਰ ਮੈਂ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂਗਾ ਉਹਨਾਂ ਕੀ ਵੇਖਿਆ। ਹਾਏ ਹਾਏ, ਤੇ ਐਂਦਾ ਵੀ ਕੋਈ ਗਲਤੀ ਨਾ ਕਰੇ, ਹਜ਼ੂਰ ਦੀ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਉੱਤੇ ਅਸੀਂ ਦੋ ਨੰਬਰੀਆਂ ਕਰਨ ਨਹੀਂ ਸੀ ਗਏ ਜੀ ਜੀ ਜੀ, ਐਂਦਾ ਵੀ ਇਹ ਗਲਤੀ ਕੋਈ ਨਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦੀ, ਪੁਲਿਸ ਵਾਲਿਓ ਸੁਣ ਲਿਆ, ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਗੱਲ ਆਵੇ ਆਪਣੀਆਂ ਵਰਦੀਆਂ ਲਾ ਕੇ ਵਾਪਸ। ਅੱਲਾ ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ, ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ, ਤਾਜਦਾਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਤਵੱਜੋ, ਇਹ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਦੀ ਮਾਂ ਨੇ ਵੀ ਗੋਦ ਵਿੱਚ ਲੱਬੈਕ ਦੇ ਨਾਰੇ ਲਾਏ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਵੀ ਇਹੀ ਲਾਏ,
میں مولوی بن گیا نا وردی پا لی گل ساڈیاں ماواں سانو لبیک دے نعرے تے گود وچ پرورش پائی ساڈیاں ماواں جدوں لبیک دی سانو گٹی دتی تے پھر مولوی خادم فیض آباد حضور نال غداری کیویں کر سکدا سی سانو تے انہاں کتنی حضور پیشکشاں ڈاکٹر شفیق امینی صاحب اس مذاکراتی کمیٹی دے چیئرمین پوچھو انہاں کول کتنی کوششاں ہوئیاں انہاں نوں کہندے سن مولویوں کوئی راہ وچوں کڈو جی کوئی وچلا راہ کڈو او کی تسی ساڈے مگر پے گئے او کوئی وچلا راہ کڈو اے واپس آ کے نا تھوڑے تھوڑے بھی ڈلے ہو جاندے سن انہاں دی چاواں پی کے اللہ تو بیٹھ بیٹھ جا اللہ اللہ اے ویسے میں خوش طبی کر رہا جی جی تے میں انہاں تے پابندی لا دتی میں کہ تسی ہن انہاں دا پانی وی نہیں پینا اوئے ہائے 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 میں کہ تو انہاں دی چاہ دے اندر ایڈی تقسیر ہے اسی تانوں اتنا بم بنا کے بھیج دیا مڑ کے تسی خالی آ جاندے اللہ ہاں اتنی پلیتی اتنی تسی تے اے حکمراناں دی قرب جڑا ہے کتنا خطرناک ہے انہاں نوں اسی میں کیا انہاں انہاں نے پھر مینوں آ کے آخری دن کیا انہاں کہ جی 12 بجے آپریشن ہونا ہے میں انہاں نوں کیا انہاں نوں جا کے کہو 9 بجے کرو اللہ اللہ 12 تو بہت دیر ہے اس تو پہلے اسی حضور دی بارگاہ وچ حاضر ہونا چاہندے ہیں ہاں جی اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ لبے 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 یا رسول اللہ چاچا کے نیچے نہیں لبے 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 یا رسول اللہ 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 لبے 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 توجہ کوئی بھی شعر کوئی نہیں حضور کی بات کرو لبیک کی بات کرو اے تو کوئی شعر کیوں جی لبیک دیکھو نعرہ کافی کیڑے شعر آنے اسلام ہاں کوئی توجہ بیٹھ بیٹھ بات سنو توجہ حضور دی گل ایک چل رہی بس وہ نعرہ حضور دا لائی آؤ توجہ جی بات حضرت بلال جدو ویکھے نا وہ ٹھلا نسی جاوے بڑا اوکھا نسی جانا سی کھا کھا کے جی آہا حضرت بلال نے جڑا نعرہ لایا صحابہ نو مخاطب کر کے فرمایا ان نجا امیہ حلق بلال فرمایا جی آج امیہ بچا تے بلال نہیں بچا لمبے پاؤ اینو فرمایا جی آج امیہ بچا تے بلال نہیں بچا اینو لمبے پاؤ آہا کیا جی یہ اسلام ہے ہاں جی ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن ظالم اگر آئے نظر کارے کیا ہوں جی ہاں جی ضعیف اگر نظر پڑے رسول کا جمال بن ظالم اگر آئے نظر کارے ذل جلال بن خدا کے آگے سر جھکا کہ سر کشوں کا سر جھکے قضا ستم گروں کی ہو ستم زدوں کی ڈال اللہ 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 ہاں ستم زدوں کی ڈھال ستم زدوں لبیک یا رسول اللہ ستم زدوں کی ڈھال ہے جی ہاں جی میں تو نہ سچی گل کر رہا ہوں اور بھاٹی چوک ایک بیوہ عورت سی تے روزانہ بچے نو آ کے تنگ کرن انہاں نو بھی تنگ کرن ایک میں پیغام بھجوایا کسی دی چوں نہیں ہوئی دوبارہ دے گھر کوئی چھاپا مارے اللہ میں کہا تسی ہن وقت تو جان والا ہے ظلم دے پنجے اسی توڑ دینے انشاءاللہ ہاں ہن بیوہ جڑیاں تے یتیماں دے ہن کرلانے دے ویڑے جان لگے جی ہن ظالماں نوں نتھ پاون دا ویلا آیا ہاں دیکھو دیکھو کون آیا اے میں اپنی طرفوں نہیں اے افضل الخلق بعد الرسل دا خطبہ بھی یہی ہے اسلام کا مزاج بھی یہی ہے سیدنا صدیق اکبر دا پہلا خطبہ یہ وے یا ایھا الناس فانی قد ولیت علیکم ولست بخیرکم فان احسنت فاعینونی وان اساءت فقومونی الصدق امانة والكذب خيانة والضعيف فيكم قوي عندي حتى ارجع اليه حقه ان شاء الله تعالى والقوي فيكم ضعيف عندي ها
حتی آخذ الحق منه لا يدع قوم الجهاد في سبيل الله الا خذلهم الله بالذل ولا تشيء الفاحشة في قوم الا عمهم الله بالبلاء اطيعوني ما اطعت الله ورسوله فان عصيت الله ورسوله فلا طاعة لي عليكم. سبحان الله. آپ نے فرمایا والضعیف فیکم قوی عندی، فرمایا صدیق حضور کے خلیفہ بنے ہیں تو سن لے جو آدمی کمزور ہے وہ میرے نزدیک طاقت والا. اللہ انہاں دے نزدیک جڑا کمزور ہے تو ساری زندگی کمزور ہے، جڑا گنڈا ہے ساری زندگی گنڈا ہے. صدیق اکبر فرمایا جو اپنے آپ کو کمزور سمجھتا ہے میرے نزدیک وہ قوی ہے طاقتور ہے، یہاں تک کہ اس کا حق میں اس کے دروازے تک پہنچا دوں. کیوں جی؟ تے ول قوی فیکم ضعیف عندی، فرمایا جڑ اصل تے آپ اشارہ کیتا نا سپر پاوراں دی طرف، ہاں تے او اپنے معاشرے وچ وی جڑے احسان، فرمایا دو سپر پاوراں صدیق دا خطبہ سن لون، تسی سمجھتے ہو اسی طاقتور ہاں، فرمایا اب صدیق خلیفہ بن گیا میں تم سے یہ طاقت سلطنتیں چھین کر واپس لے آؤں. یہ اصل آپ کا خطبہ تھا، یہ ایٹم بم سے بھی زیادہ بڑی دھمکی تھی دو سپر پاوروں کو. اور ابھی تو مدینہ پاک پہلے لشکر سے بھی خالی ہو رہا تھا، اسامہ بن زید کو بھیجا جا رہا تھا، مدینہ تو خالی ہو رہا تھا، سب کچھ ہوندیا. میں کہا اقبال ایٹم بم ہوندیا برمندیاں بچیاں کیوں لٹیاں گئیاں؟ یہ کوئی جواب ہے بنتا ہے؟ اور کدو تک تسی بیٹھے رہو گے؟ امریکہ آ کے بچانا ہے برمندیاں بچیاں، شام دے وچ خالد بن ولید دے مزار امریکہ آ کے بچانا ہے، حضرت سیدہ دا زینب دا مزار امریکہ بچانا ہے، اویسے کرنی دا مزار امریکہ بچانا ہے، حضرت یونس علیہ السلام اے مزار اوون جڑے گر چکے نے، اے گر چکے نے، تے قیامت والے دن خالد بن ولید جی بلا لے نے ایٹم بم والے نو کہ دسو چھپا کے رکھے رکھے اسی تے اسلام دی خاطر جسم چھلنی کرا دیتے، تسی خالد دا مزار بھی نہ بچا سکے. اللہ اللہ ہاں اے تے تسی لبیک نال کھڑے ہو، قسم با خدا پوری دنیا انج نہ ہوئی تے تسی مینوں دسنا. اللہ اسی کچھ نہیں کرنا، اسلام اپنی پاور ویکھانی، لیکن پہلی شرط ہے اسلام دی من کے کوئی بدر جائے صحیح. تے 1400 سال تو بعد بھی فیض آباد وچ تسی ویکھیا نہیں. اب امریکی پتہ کیا کہتے ہیں؟ کہندے نو مدرسہ ویکھاؤ جتھے مولوی خادم پڑھیا، انہیں 1400 سال تو بعد پھر اسلام دی تاریخ زندہ کر. ایک انچ بال برابر پیچھے نہیں ہٹیا. اور دسو یار ہر چیز برس رہی سی تے اودا غم ہی اودے چہرے تے کوئی نہیں سی، ہزارہ بندے اودے نال کھڑے سن، جبڑے ٹوٹے ہوئے، دند ٹوٹے ہوئے تے خون بہ رہے سی تے او علاج نہیں سن کراندے، او کیڑی پاور ہے؟ انہاں تے 1400 سال تو بعد وہ اسلام دی پاور پھر شو کرا دتی. او دسو کیڑا مدرسہ ہے جدی وچ ویل چیئر تے وی بندہ بیٹھا ہوئے تے اتنا دلیر ہوئے کہ آنسو گیس ویکھ کے وی کہے تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. دیکھا دیکھا کون آیا؟ اینج نہیں بچو، ہاتھ چک کے آنا، اینج دین آیا. دیکھا دیکھا کون آیا؟ دیکھا دیکھا کون آیا؟ دیکھا دیکھا کون آیا؟ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد. توجہ، اے پتہ ہے میرے آواز اتنی کڑک کیوں ہے؟ اصل پتہ کی وجہ ہے کہ میں 12,000 شیل وچ بھی یہ نعرے لاندا رہا. اللہ اے پھر اقبال دی گل شیر میں نو سمجھ آیا کہ شکوئے عید کا منکر نہیں ہوں میں، لیکن قبول ہیں فقط مرد حر کی تکبیر. اقبال کہتا میں اللہ اکبر دیا تکبیراں دا قائل ضرور ہاں، لیکن تکبیراں ادو ہی قبول ہوندیاں کہ ادھر شیل لا رہے ہون بندہ پھر کہے نعرے تکبیر. ہاں جی میں تہاڈے سچی گل کر رہا، اس واسطے کئی کہندے نے جو توں لانا سی تے نہیں لا سکدے، میں کہ پہلے 12,000 شیل کھانا شرط ہے پھر لگدا نعرہ. بدو فیض آباد تو حاضری لوا کے نس آئے پھر تاجدار ختم نبوت دا نعرہ تے ایتھوں آنا، تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت او تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا نالے منہ بھریا گیا نالے جناب حضور دا نام مبارک آ گیا نالے دین مبارک آ گیا جس دین واسطے حضور نو لوگاں پتھر مارے جس دین واسطے حضور جنگم وچ تشریف لے گئے جس دین واسطے امیر حمزہ دے جگر تے کلیجے کٹے گئے جس دین واسطے امام علی مقام دا سر کٹ کے لوگاں نیزے تے چاڑ دتا جس دین واسطے جنگ یرموک وچ نابینا صحابی وی چلے گئے بڈھے صحابہ وی چلے گئے جس دین واسطے محمود غزنوی سومنات دا مندر توڑ دتا مینوں پیر صاحب دس رہے سن نہیں وعدہ نہیں کھڑے ہو کے حضور کس واسطے سی وعدہ کرنا ہے یہ تے دلان دے سو دن ووٹ رسول اللہ دے دین نو دینا ہے دل کو پہلے پوچھ توجہ توجہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے ووٹ کنو دینا لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس گلی نو ووٹ دینا ہے کہ ناموس رسالت نو ووٹ دینا پتر دی نوکری نو ووٹ دینا ہے یا ختم نبوت دینا قانون نو دینا دل تے ہاتھ رکھ سچ سچ دس جی گل ساری سرکار دی ہے گل ساری سرکار دی ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاج وہ دل تے ہاتھ رکھ میں اور شعر پڑھ کے نا پھر گل اگے چلانا دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جیش کے نبی نے سینے وچ وتراز ایمان دا مطلب کیا اللہ پھر کی مطلب ہے نمازاں تو نہ بھی پڑھیاں سن حضور پیچھے اگلی گل بڑی ڈاڈی ہے جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا جا اتنے نقصان دا مطلب کیا اللہ نگی چادر تان کے سو گئے اونے نہیں سونا اینج کر کے ہمیشہ حضور دی عزت دی گل کرنی انشاءاللہ اینج کر کے انہوں کا باسا ہے پچھے آٹھ اب گل حضور دی ہونی حضور دی عزت دی ہونی حضور دی ختم نبوت دی ہونی تے گل بہوں ڈاڑی ہے جے میرے آقا و مولا نے قبر اچھ فرما دیتا نا تو بدر اچھ میرے نا کی آنا سی ٹکڑے کی کرانے سن تو تے ایک پرچی میرے دین نو نہ دے اللہ جے یار نبی خلیل اللہ عمان تو انہاں دی اگ واسطے دوسرے دور بہ کے چھپکلی پھوک مارے تے رب دے غضب کولو دی پوری لپیٹ جو دی نسل آ جائے صرف نبی دی واسطے جلائی گی اگ نو پھوک مارے تے جڑا خاتم النبیین محبوب دی ختم نبوت تے حملہ کرے او اللہ اللہ گل بڑی ڈاڑی نے حضور دی شانہ بہت اگو جا کے شروع ہوندیاں ہاں تو آڑی میری فکر سوچے تھلے بہت اے بہت تھلے والی گلاں ہاں اے مولوی ہے میں جناب کیبلاں تے بیٹھ کے بک بک کر دے نے انہاں نو سمجھ ہی کوئی نہیں حضور دی شان بہت اگے جا اللہ ہاں اے تو بس اے قیامت والے دن پتہ چلے گا نا کہ رسول اللہ جس ویلے جلوہ گھر ہون گے ہاں جی اے بہو ڈاڑی گل نے جے میں اگے چشتی صاحب نو سنایا کہ حضرت حاتب ابن ابی بلتا جڑا خط لکھیا سی نا خط لکھیا جڑا حضور نے منع کیتا سی مکے والوں نو نہیں دسنا اسی مکے فتح واسطے آ رہے ہیں انہاں خفیہ خط لکھ دیتا حضرت حاتب ابن ابی بلتا نبی علیہ السلام نے مولا علی نو فرمایا علی تسی جاؤ زبیر بن عوام جان مقداد بن اسود روضہ خاخ تے ایک زنانی جا رہی او دے کول خط تے او خط لے کے آؤ زنانی بھی گرفتار کر کے لیاؤ مولا علی فرمانے جس مقام تے حضور نے فرمایا سی اس سے مقام تے زنانی جا رہی سی ظاہر ہے جس ویلے صحابہ گھوڑے تے سوار ہوئے گھوڑے دوڑائے اس ویلے تو زرانی اتنے نہیں سی نہ جا رہی جس صحابہ کہنے اس سے مقام تے مولا علی فرمایا خط کڈ کیوں جی انہیں کہا خط تے کوئی نہیں تے پتہ ہے مولا علی کی فرمایا فرمایا ما کذب رسول اللہ و ما کذب نا فرمایا جو تیرے منہ سے بات نکلی وہ ہو کے رہی فرمایا حضور فرما رہے ہیں تیرے کول خط ہے تو کیویں کہندی خط نہیں حضور بھی فرمایا تے دوسرا ہے ما کذبنا اسی جھوٹ نہیں اسی بھی نہیں بول رہا ہے حضور نے فرمایا تے تیرے کو خط مانگ رہے ہیں خط کڈ انہیں کہا خط کوئی نہیں
سنو جی، اگر مگر چونکہ ایسے تھا تو حالات کے مطابق لمیا پہن والے ہو، اخلاقیات بتانے والو جی جی ہاں۔ مولا علی یہ نہیں فرمایا عورتوں کے بڑے حقوق ہوتے ہیں، مولا علی پتہ ہے کی فرمایا؟ فرمایا خط کڈ لنو جرادا یو جرے دو لنو جرے دنا کا، ورنہ علی تیرے کپڑے بھی اتار کے خط کدھر نہ کدھر وصول کر لے گا۔ اللہ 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 ہاں جی، اے گل بڑی ڈاڈی، اللہ اکبر۔ فرمایا علی نہیں جا کر کہہ سکتا کہ حضور آپ نے فرمایا تھا خط نہیں ملا، فرمایا خط کڈ تیرے سامنے علی کھڑیا۔ اگلی آپ نے فرمایا جے کپڑے تو بعد بھی تیرا خط نہ ملیا تیلا نک تو لنا کے علی تینو قتل کر کے تیرے ڈڈ جو بھی خط کڈے گا خط تیرے کول۔ اللہ، وہ زبان جس کو سب کن کی کنجی کہے اس کی نافذ حکم یہ ہے جی، چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا، چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا، چون چون نال بھی ایمان ہوندا۔ مولا علی فرمان دن جدو میں انہوں دھمکی لائی نہ ہوتے جوڑے میں چونے کٹ کے خط دیتا ہے وہ، اللہ جوڑے میں چون خط نکڑ آن دن اگیا کوئی علی کھڑا ہو رہے، اللہ آجی تاجدار ختم نبوت گل کوئی توجہ، اور میں یار گل تم کرن دیو نا گل مک۔ میرے آقا نے جدو خط کھلوایا نا تو لکھے سی ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے خط سنن والا ہے، اس تو بعد جڑا میں نتیجہ کڈنا وہ بھی تسی ویکھنا کی بندا ہے۔ آج ختم نبوت پر ڈاکے کے بعد قوم کو مسئلہ سمجھ نہ آیا، حضور نے خط جب کھلوایا تو لکھیا سی ان رسول اللہ قد توجہ الیکم بجیشن کا سیل یسیرو، نہ بجیشن کا لیل یسیرو بسیل، واللہ اقسم بہ لو سار الیکم وحدہ لنصرہ اللہ تعالی۔ آپ نے فرمایا کہ رسول اللہ تہاڑی طرف تشریف لے آن لگے مکے تے حضور دا اتنا وڈا لشکر ہے جویں رات ہوندی، یعنی لشکر دی انتہائی کوئی، تے او لشکر اتنا وڈا ہے تے یسیلو یسیرو کا سیلے انجے چلنا جویں پانی والا طوفان چلنا۔ اگے پھر فرمایا جی قسم با خدا حضور اتنا وڈا لشکر لے کے نہ وی آون، نہ حضور تنہا وی آون تے اللہ اپنے حبیب دی مدد ضرور کرے گا۔ فین اللہ تعالی ناصرہ و ولیہ، ہاں فرمایا مت سمجھنا اللہ ہی اپنے حبیب کا مددگار بھی ہے اور اللہ ہی اپنے حبیب کا ناصر بھی ہے معاون بھی ہے۔ اس خط کی وے جناب دھمکی ہے مکے والے نو بڑی وڈی دھمکی، لیکن چونکہ حضور دی منشا دے خلاف خط لکھیا ہونا تے حضرت عمر جلال اچ آ گئے، عرض کیتی حضور اجازت ہوے تے میں دی گردن لا دیواں۔ اللہ ہاں، اے بخاری وچ الفاظ اور بھی ہیں، میں ادب دی وجہ تو نہیں صحابی دے بارے گل کر رہا، اس خط دے وچ دسو اے دے کی اے، اے تے حضور دا دبدبا، لیکن فرمایا اللہ نے قران دی میں اج یا ایو القران اللہ ایت نازل کر دیتی، فرمایا لا تتخذوا عدوی و عدوکم اولیاء، نہ میرے محبوب دے غلامو تسی میرے دشمناں نو تے اپنے دشمناں نو یار بنانے ہو، تسی خط کیوں لکھیا انہاں نے؟ اے تے یار کوئی نہیں بنان والی گل سی، اے تے تیاری والی گل ہی کوئی نہیں سی، ادھے تو دھمکی سی، لیکن فرمایا میرے حبیب کی منشا کے خلاف تھی خط قرآن دی ہے سورہ ممتحنہ شروع اتوں دی۔ اللہ دا دشمن کون ہو سکتا جی؟ دشمن تو رسول اللہ دے سن، تے رب نے اپنے حبیب دا نام ہٹا کے دسیا، فرمایا قیامت تک جنہیں میرے حبیب نہ دشمنی کی تھی انہیں میرے نال دشمنی کی تھی۔ آج اللہ رسول دے دشمنوں نے تھی پرچیاں دے کے کنوں راضی کر رہے ہو؟ کیوں جی؟ میرے آقا نے پھر فرمایا عمر بدر حضرت حاتب ابن ابی بلتا بدر شریک ہو چکے، بدر میدان احد جنہیں حضور نے ایتھے پتھر ماریا، اے جدو آئے نہ ویکھیا کہ حضور دے تو خون بہ رہا تے چیخ ماری، عرض کیتی حضور اے پتھر کنے ماریا؟ فرمایا فلانے نے۔ عرض کیتی حضور او کدھر گیا؟ حضور نے اشارہ کیتا تے حضرت حاتب ابن ابی بلتا فرماندے میرے کول وس نہ ہویا، میں چیخ مار کے اودے پیچھے دوڑیا تے او مینوں ویکھ کے نسیا تے میں آکھا کمینیا حضور نو پتھر مار کے نستا، کہندے میری شیر میرے آواز وچ دبدبا اتنا سی کہ اوتھے اودا گھوڑا وی رک گیا، او وی رک گیا، جاندا میں اونوں تلوار ماری اودی گردن کٹی اودے والاں تو نپیا تے رسول اللہ دے سامنے آکے دا سر سٹیا، میں آکھا یا رسول اللہ اینے پتھر ماریا؟ اللہ اللہ
اے نے پتھر ماریا تو میرے آقا نے فرمایا رضی اللہ عنک مرتین، حضور نے دو باری فرمایا اللہ تجھ سے راضی ہو جائے، اللہ تجھ سے راضی ہو جائے۔ اتنی شانوں کے باوجود بھی جب حضور کا راز افشا کیا تو حضرت عمر کہنے لگے میں اس کی گردن اتار دوں۔ اللہ، یہ تو حضور نے فرمایا، فرمایا عمر تن پتہ نہیں ہے بدری ہے، یہ مت کوئی سمجھے جی، حضرت صاحب بڑے بڑے، حضرت صاحب اندر بیٹھے رہے ختم نبوت کی خاطر، اور دس کیڑی حضرت میں نے بھی وہ دس ختم نبوت دے عملہ ہوئے تو پیری چل رہی ہوئے، میں نے وہ دس دین میں بھی وہ پڑھنا چاہتا، صحابی کو تو خط لکھیا گیا تو خط بھی حضور دی حمایت چ، لیکن مرضی رسول نہیں سی، اللہ دی رسول دی مرضی نہیں سی، حضرت عمر ترجمان نبی ہم زبان نبی، تو کیڑے دین دیا سی تے دین پڑھیا جی، حضرت صاحب مجبوری تھے وہ یورپ کے دورے پر گئے ہوئے تھے، میں کہا یورپ دے پونڈ وڈے سن یا رسول اللہ دی عزت ہوتے بہنا وڈا کم سی، ایک تو ظلم کیتا نے، دوسرا جناب گلاں کرتے ہو لبیک دے خلاف، لبیک یا رسول اللہ تو پوری دنیا نو امت مسلمہ نو ہے، لبیک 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 یا رسول، او انہاں دے بھائیاں کتے جا کے نعرے لائے ہوتے، اسپین جا کے مسجد دنیا دا ناروے تے، اے نوجوان تواڈے گجرات دے جس علاقے دے، انہاں اوتھے یورپ وچ تھرتھلی مچا دتی لبیک دے نعرے دی، انہاں نو ایتھے مسئلہ ختم نبوت سمجھ نہیں آیا، تے پھر ساڈے خلاف بیک گلاں کر رہے، جنہاں پیسے لے لین، تیرے پیو پیسے دتے جی، یہ تیرے پیو دتے تے آ کے وصول کر، تو تیرا اپنا مزاج چاہ دی پیالی تے وکن والا، تانوں پتہ ہی نہیں محمد عربی دے غلاماں دا مزاج کیویں، او ہورن چاہ دی پیالیاں تے وکن والے، ساڈا مزاج اے وے جنت بھی لینے آئے تو چھوڑے نہ یہ گلی، منہ پھیر بیٹھیں گے ہم تیری دیوار کی، لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ یہ مسئلہ تو اتنا حساس ہے ختم نبوت والا، سیدنا صدیق اکبر اپنا بنایا ہوا قانون خود توڑیا، جدو آپ خلیفہ بنے تھے فرمایا آج تو بعد کوئی بدری صحابی کسی جنگ وچ نہیں جائے گا، اے حضور دے تبرکاتن، اے شہید ہو گیا تھا پھر اسی جنہ زیارت کس دی کریں گے، لیکن جدو مسلمہ اسی ہزار دا لشکر لے کے آیا منکر ختم نبوت یمامج، تے سیدنا صدیق اکبر اپنا بنایا ہوا قانون خود توڑیا، فرمایا ہن بدری ہوئے یا غیر بدری ہوئے، اشرم مبشرہ ہون، بلال ہوئے، کوئی ہوئے، پہنچو حضور دی ختم نبوت واسطے۔ اللہ اے بھی گل بڑی ڈاڑی، پتہ ہے حضور نے کی فرمایا، آج جڑے ساڑیا تقریرا سن کے باہر مذاقا کر دیں نا، فینا نسخر حکم منکم کما تسخرون بھی ہے، نسخر تو جمع دا سیگا ہے، جناب نوح علیہ السلام جدو کشتی بنا رہے سن نا تے قوم مذاقا کر دی سی، قرآن نے بارہویں سپارے چاہے، ہاں جی وہ کہن سن انہیں خشکی تے کشتی چلانی ایڈی وڈی، لفظ کی ون جی، میں ہوں ادب دا کی ترجمہ ہے، اور میں اسی بھی اس دن تہاڈا تماشا ویکھاں گے، اج تسی ساڈے مذاق کر رہے ہو نا، پھر جدو پانی آیا تے پھر مٹکے چ بند ہو گئی قوم، انہاں سمجھا مٹکے تے پھر رب العالمین ہوا بھیج دیتی، ایک مٹکے چ فلانا مرتد کون سی تے دوسرا، تے اب اللہ رب العالمین فرمایا دوویں ہوا ایک ادھروں زور لیا تے کدھروں، دوویں مٹکے جدو ٹکرائے نا تے وچوں نوح علیہ السلام دا منکر نکلیا، تے فرمایا ہن پتہ لگے کہ میں کشتی کدے تے چلانی سی، ہائے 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 اے جڑے باہر جا کے مذاق کر دیں نا ساری گفتگو دیا دے جی، اے نا مولویاں کی کرنا ہے، بڑی ڈاڑی حدیث پاک ہے، میرے آقا نے فرمایا قیامت والے دن نا کچھ لوگوں نال جنہاں دین نال مذاق کیتا انہاں نال بھی مذاق ہونا ہے، اللہ اللہ کیوں جی، اور کس طرح ہونا ہے پتہ ہے، حضور نے فرمایا جنت دے دروازے تک کچھ لوگوں لے جایا جائے گا، اندر ویکھن گے خالد بن ولید کھڑے، صدیق اکبر کھڑے، حیدر کرار کھڑے، امام اعظم ابو حنیفہ کھڑے، سلطان الہند کھڑے، داتا علی حجویری کھڑے، غازی علم الدین کھڑیا، ممتاز قادری کھڑیا، حافظ عدیل کھڑیا، بڑے بڑے شیر کھڑے، انہیں کیا انہیں کہا چلو جی دنیا تھی بھی ایسا کچھ نہ کیتا تے جنت بھی جی انہیں نال جان لگیا، میرے آقا نے فرمایا جدو دروازے تے وہ لوگ پہنچن کے دروازہ بند کر دیتا جائے، پھر انہوں واپس جائے گا، چلو یہ تو جا تصا مذاق کیا سی نا دنیا تے دین نا، یہ تو مذاق کا جواب ہے،
باز آؤ درو خدا سے ہو تسی نہیں تسی تو حضور دے غلام ہو نا میں تواڈے نال نہیں تواڈے وچ کسے بندے نال بھی میرا خطاب نہیں انہاں نال جنہاں کلمہ پڑھ کے مسئلہ ختم نبوت سمجھ نہ آیا انہاں نال میری گل ہے ڈرو ورنہ ادھی راتی تسی کتھوں کتھوں لکھا روپے میں رستے دے حساب لا رہے سی تواڈے تسی جڑا صرف پٹرول ساڑ کے آئے ہو نا اے لکھا روپے اج دے بن دے لکھا روپے اسی تے کرونا تک کم چلا جاندا تواڈے تے جلیو قیمت ہی کوئی نہیں قیامت والے دن حضور بلان گے اس دن پھر تواڈی انہاں ساری چیزاں دی قیمت پینی انشاءاللہ ہاں جی قیامت والے دن جڑا لبیک دا نعرہ لگنا ہے تسی سوچو کیویں لگنا آہا اللہ تواڈی کوئی قیمت نہیں واللہ تواڈی کوئی قیمت نہیں پوری دنیا تواڈے کول خوف زدہ ہے اسی گناہگار ضرور ہاں غدار نہیں ہاں ہاں غدار نہیں پاکستانی قوم اس وقت پوری دنیا تے قیادت کر رہی ہے یمن بھی لٹیا گیا شام بھی لٹیا گیا عراق بھی لٹیا گیا افغانستان بھی لٹیا گیا اردن بھی لٹیا گیا کی بچیا ساڈے کول ایک پاکستان ہے جڑا پوری دنیا نو کھٹک رہا ساڈے کول ایٹم بم بھی ہے ایٹم بم دی حفاظت لبیک والی کر سکدے جی اے جڑے کیبل میں جی رات تسی ایم این اے بناؤ پیر صاحب نو تے پیر صاحب جدو جان گے نا اسمبلی چ اسی انہاں نو کیوڑے دی رسی وٹ کے دیاں گے انہاں نو عرض کراں گے حضور جیڑا پاکستان تے اسلام دے خلاف اسمبلی ممبر بولے اس دی تسی مشکاں بند دینیاں کوئی تقریر او دے خلاف نہیں کرنی اونوں تسی کرسی نال بند دینا ہے شامی ساڈی گڈی آئے گی اینوں لے آئے گی پکی گل پاکستان کا کھاتے ہو اس کے خلاف بکواس کرتے ہو پاکستان اسلام کی خاطر بنا ہے ورنہ تو تم آج کیا سے کیا ہوتے ایک پاکستان بیٹھ کر کیبلوں پر کہتے جی انڈیا یہ ہوتا ہے تینوں بہو انڈیا نال پیار ہے تے بارڈر کراس کر جا مودی نال جا کے رشتے کر پاکستان تے صرف محمد عربی دے غلاماں واسطے بنیا اسلام واسطے بنیا ناموس رسالت دی حفاظت واسطے بنیا ختم نبوت دے علم نو انج بنیا یہ ہولیاں منان واسطے نہیں بنیا حضور سیدھے تیر نہ ہو گئے تو دوسرے دن میں گل کرنا جی دو چار دیاں مشکاں بن کے اسی جدو گڈی پایا نا کہے گا کدھر لے جا رہا ہے انہوں کہتا نو گنڈا سنگھ بارڈر تے لے جا رہا تینوں پاکستان موافق جے نہیں آیا تینوں اسلام موافق جے نہیں آیا تینوں اتھے انہاں دے حوالے کر رہے ہیں جا کے جا گولڈن ٹیمپل دو دن سکھاں نال تاں جی مودی نال جڑا وڈا مندر بنیا او دبئی بنا رہا ہے سب کچھ بکا تھا عزت اسلاح بھی بکی دبئی دے میرا میں کی گاڑ پھر کہتے مولی خادم گاڑاں کٹدا حضور ان مندروں کو گرانے کے لیے آئے اور آج تم عرب کے مال سے مندر بناتے ہو انشاءاللہ لبیک کی حکومت آئی تو اسی تواڈے کوئی پترو حساب لینا ہے انشاءاللہ اتنے تواڈے کول پیسے ہیں تے مسجد بنواؤ مندر مودی نو خوش کر کے کینو خوش کر رہے ہو وان المساجد للہ مسجد تو اللہ کی ہیں بتا تو مندر بنا کر کس کو خوش کر رہا ہے اور پھر اسلام کے دعوے بھی کرتے ہو ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو بالکل بے شک بے شک اسلام کو تمہارے جیسے غداروں کی ضرورت نہیں ہے جنگ قادسیہ مزاج اسلام جی جنگ قادسیہ تسی ہن بس اتنی گلاں لو جی جنگ قادسیہ کی آخری گل سن لو اج بابے ہوراں دا تقاضا تے وڈا مڑ مڑ کھڑے ہو رہے ہیں توجہ جی میں ہوں بابے رنگ لو جی توجہ مسلمانوں کا مزاج گلیاں محلے نہیں ہوتا چشتی صاحب کہتے ہیں گل سنا دو قادسیہ پتہ ہے نا بہو وڈی جنگ ہوئی حضرت عمر دے بارے بڑے پریشان رہتے سن روزانہ کئی کئی میل مدینہ منورہ تو اس راستے پیدل چل کے آتے سن بھائی کاش کوئی بندہ کو آوے تو میں دسے قادسیہ فتح ہو اللہ ایک دن ویکھے تے اونٹنی سوار وہ حضرت عمر نو نہیں سی جاندا ایک اونٹنی سوار بھجائی آوے اونٹنی تے آپ نے فرمایا او کی گل ہے انہوں نے کہا ہٹو پیچھے میں عمر نو دسنا قادسیہ فتح ہو گیا حضرت عمر فرمایا اچھا میں تیرے نال نال نسدا تو میں نو سنائی آ کنج فتح ہویا انہوں نہیں سی پتا عمر اے ہی ہے کہے جا یوں ہی جانے نہ تواں سے کہ رت بدل چلی ہے تیری جنبش زبان سے جدو مدینہ اتنے کئی میل حضرت عمر پیدل نال نسدے رہے اونٹنی سوار دے نال انہوں اے نہیں کیا میں ہی عمر ہاں جدو مدینہ منورہ پہنچے تھے حضرت عمر لوگاں کہ السلام علیکم یا امیر المومنین انہوں نے کہا اے عمر انہوں نے کہا ہاں میں ہی عمر ہاں یار اللہ نے کہا تسی میں اتھے نہیں دسیا فرمایا نہیں تو اپنی ڈیوٹی دے آیا نا میں تنو روکنا نہیں سی رستے وچ کیوں جی پروٹوکول کے بغیر کیوں جی
قادسیہ تو فتح ہو گیا نا گل اے میں اے تو معمولی جی تمہیں سنائی قادسیہ بہت وڈی جنگ ہوئی بہت وڈی جنگ ہوئی حضرت تمہارے اتنے تک فرمان سن درمیان کوئی دیوار آ جائے اس حد تک گل بڑی دور چلی گئی سی پتہ کی وجہ تو فتح ہوئی جی حضرت ابو مہجن سخفی دی وجہ تو فتح ہوئی آپ نے نا تلوار اج پکڑی تے گھوڑے تے بیٹھے لکھاں دی انہاں دی صفاں سن آپ گھوڑا دوڑایا تے اج ٹک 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 اللہ انج انہاں دی صفاں کٹیاں جویں تسی پٹھے نہیں کٹدے ہائے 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 اے نہیں سی کو کہ کھڑے ہوئے سن ہاں جی کٹ لاؤ کٹ لاؤ انج نہیں سی مطلب تسی سمجھو آہو جی پٹھے تے انج ہی بیچارے ہوندے انج نہیں سی ہاں او پورے کرو فر نال تلواراں تے ہر شے لے کے کھڑے سن لیکن محمد عربی دے شیر دے سامنے انہاں دا کچھ پڑھ نہیں سکتا یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے سہرا و دریا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی دو عالم سے کرتی ہے بے گانا دل کو عجب چیز ہے لذت آشنائی اللہ توجہ جی جدو قادسیہ فتح ہو گیا نا تے تن پتہ ہو سپر پاور سن انہاں دے خیمے بڑے وی آئی پی قسم دے خیمے تے بڑے اوتے قالینا بچھیاں تے حضرت سعد ابن ابی وقاص نے حضرت زبیر بن عوام نو بلایا تے فرمایا بڑے صحابہ زخمی ہو گئے آج بڑے آرام دے قالینا بچھیاں انہاں دے خیمے وچ آج سارے زخمی صحابہ تے تابعین انہاں خیمے سواؤ تاکہ سویر تک انہاں دے زخم ٹھیک ہو جان آپ نے فرمایا کہ میں اپنی بیوی اسماء بنت ابی بکر سیدنا صدیق اکبر دی بڑی صاحبزادی انہاں دے نکاح وچ ہن اے حضور دے پھپھی زاد ہن زبیر بن عوام انہاں دے نکاح وچ صدیق اکبر اے کھان پین دے جھگڑے دے بعد چلے نا جی صحابہ تے آل بیت دے جی جی صدیق اکبر دی وڈی دھی جڑی حضور دے پھپھی زاد زبیر بن عوام دے نکاح وچ ہن تے نکی دھی حضور دے نکاح وچ سبحان اللہ کیا بات کیوں جی حضرت عائشہ صدیقہ جی تے بندہ پھر صحابہ صدیق اکبر دے بارے گل کرے توبہ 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 صدیق اکبر جس گھوڑے ہوتے سوار ہو نا اس نے جڑا پیشاب کیتا نا وہ دا بھی مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ توجہ جی یہ تو موضوع ہی دوسرا ہے نا جی یہ تو پھر تاجدار صداقت کانفرنس ہوئے تو دے وچ میں یہ گلاں بیان کر ہاں یہ تو ویسے آج ضمناً میں گل کر لگا آپ نے فرمایا میں اپنی بیوی کو پوچھ کے آنا اسماء بنت ابی بکر کو کہ اسی زخمی صحابہ تابعین انہوں نے خیمے سوا دئیے تے جدو آئے نا زبیر بن عوام اپنی بیوی حضرت اسماء بنت ابی بکر جڑا حضور دا کھانا گارے سورج پہنچاندیاں سن انہاں کیا کہ سعد ابن ابی وقاص اے کہندن اسماء بنت ابی بکر جلال چ آ گئی ہیں فرمایا سعد نے فیصلہ کر تو نہیں دیتا انہاں کہا نہیں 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 کیتا نہیں میں مشورہ کیتا ہے فرمایا جاؤ جا کے سعد نو کہہ دیو او جڑے وی آئی پی خیمے نا رومیاں دے او دے صحابہ نہیں سوانے انہاں وچ گھوڑے تے خچر بنو راتی انہاں چ موتر تے لید کرن انہاں نو پتہ چلے محمد عربی دے غلاماں دی نگاہ وچ تہاڈے خیمے دی حیثیت ہے اسی تہاڈے خیمے ویکھن نہیں آئے اسی تے محمد عربی دے دین واسطے آئے بیٹھے اللہ اللہ اے اسلام دا مزاج اسلام دا مزاج اے نہیں انہیں چاہ دی پیالی پیوائی تے لبیک دے خلاف گفتگو شروع کر دی مولوی پیسے لے کے آئے سی چلیا کہا تو دوبارہ گل کیتی میں تیرے دند باہر کٹ دیاں گا پیسے لے کے آئے تو مولوی خادم کسی جگہ ہی رکھے نہ کسی بندے کو لے کے کسی کھوتے کو لین ہاں کم از کم کوئی مووی کوئی گال تا لے آنا پیڑا اور تے پھکیاں اور ساڑی کم آہو جی آہو جی آہو جی آہو جی میں آکے جڑے پیسے لے کے آنے چلے آو تو کئی سال باہر رہ کے ہضم کر دے باقی رہ گئے 21 کروڑ والی گل تے او تے شفیق امینی صاحب کو اسی لے لواں گے پیر صاحب کو لے لواں گے 21 کروڑ دا کیڑا مسئلہ ہے ساڑی قیمت تو کوئی چج دی پانی سی ساڑی قیمت کائنات وچ اک ہوئی ہے وہ محمد عربی دی غلامی ہے اگلی گل آپ نے پتہ ہے کی فرمائی فرمایا وہ پرانے خیمے جڑے مدینہ پاک تو اسی لے آئے سی نا انہاں خیمیاں تے مدینہ پاک دا گرد و غبار ہے سارے زخمیاں نوں انہاں خیمے سواؤ سویرے تک ٹھیک ہو جان جی جڑے خیمے ویکھ کے بھی متاثر نہ ہوئے انہاں دی قالینا ویکھ کے بھی متاثر نہ ہوئے تے زخمیاں دے خون بہندے انہاں خیمے وچ لیٹن بھی نہ دیتا میں اس اسلام دے مزاج دیاں گلاں ٹھوک تے لاؤ جی ہن بابا جی دی گل آخری ہو جائے سبحان اللہ سنا دیواں جی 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 ہن مولا کائنات والی حدیث پاک سنانا امام حسن والی تے بہت لمبی ہے او دے اوتے پھر دو شعر پیر میرے علی شاہ صاحب سبحان اللہ عن علی رضی اللہ تعالی عنہ
قال لم يكن رسول الله صلى الله تعالى عليه وسلم بالطويل الممغط ولا بالقصير المتردد وكان رباطا من القوم ولم يكن بالجاد القطط ولا بالسبط كان رجلا شارا ولم يكن بالمطهم ولا بالمقلسم وكان في وجهه تدوير ابيض مشرب ادعج العينين اهدب الاشفار جليل المشاش والقطط اجرد ذو مسربه شسن الكفين والقدمين اذا مشى تقلع كانما ينحط من سبب واذا التفت التفت معه بين كتفي خاتم النبوة وهو خاتم النبيين أجود الناس صدرا وأصدق الناس لهجة وألينهم أريكة وأكرمهم مشيرة من رأوا بداهة هابا ومن خالته معرفة أحبا يقول نايته لم ر قبله ولا بعده مثلا الله ہونے دا ترجمہ تھوڑا جا پیر میرے علی شاہ صاحب اتیف سرا من طلاتہ و شذو بدا من وفرتہ فسکرت ہنا من نظرتہ نینا دیاں فوجاں جت چڑیاں دو ابرو کا اس مثال دسن جت نوکے میادے تیر چھٹن لباں سرخا کھاں کے لال یمن چٹے دند موتی دیاں ہن لڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاہو مکت مخطط برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں ان سکدیاں تے کرلاندیاں تے لکھواری صدقے جاندیاں تے ان بردیاں مفت وکاندیاں تے شلوت وی آمنو گھڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جا لڑیاں لکھیا پڑیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہا نال دل لگیا بے پرواہا نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذل جلال میرے علی تو کون بچارا نپٹ لاشا تے اوگن ہارا اور سر تے چا کے تو اے باندہ بھارا لامی پری تو شاہا نال